ہک واقعہ اپݨی کتاب وچ لکھے نے جو ݙو سکے بھرا ہن، انہیں دی آپس وچ بڑی محبت ہئی۔ جوں ہی جوان تھئے، زندگی دی رفتار وچ اڳوں ودھے، تے جیویں اڄ کل سارے مسئلے ہوندن، زمینیں دے مسئلے، جائیداد دے مسئلے، روٹی پاݨی دے مسئلے، اساں ہک ٻئے نال جھیڑے لا ٻاہندوں، 7، 7 سال، 8، 8 سال تھی ویندن۔ پتر پیو نال نہیں الیندا، پیو پتر نال نہیں الیندا۔ سکے بھرا ہک ٻئے دا چہرہ ݙیکھݨ پسند نہیں کریندے۔ کیوں؟ جائیداد دے مسئلے، زمین دے مسئلے۔ تے بزرگ فرمیندن، ݙو بھرا ہن جنہاں دی آپس وچ بڑی گہری محبت ہئی۔ جوں ہی جوان تھئے تے انہیں آپس وچ ہک ٻئے نال نفرت ودھ ڳئی، بغض ودھ ڳیا۔ چھوٹے بھرا دا اے مطالبہ جو وݙا بھرا ادھی زمین میکوں ݙیوے یا ساری زمین میکوں ݙیوے۔ او جیڑھا وݙا بھرا ہا نا، او جیویں چھوٹا بھرا آہدا، ہر شے اونکوں لکھ ݙیندا ہا، لکھ ݙیندا ہا، لکھ ݙیندا ہا۔ ہک ݙیہاڑے اوندے